سلام بیننده عزیز. خلاصه خبرهای تاجیکستان و جهان را از برنامه خبری و تحلیلی اخباری آزادی پیشنهاد شما میکنیم. من مومن احمدی هستم. امروز 29 ژانویه است. نگاه کوتاه به سرخط خبرها. پیروزی کم سابقه دسته فوتبال تاجیکستان در جام آسیا. هواداران فوتبال از کشور و بیرون از آن خرسندند که تیم ملی بعد به مرحله بعدی رفت. و تاجیکستان موفقیت میخواهم. تاجیکستان با پیش. از ژورنالیستان تلویزیون و رادیوهای دولتی خواستند که تنقید کنند و نترسند، ولی چنین خواهد شد. با ساکنان دهات اطراف دوشنبه دستور دادند که پرنده پروری و چاروا پروری را بس کنند. عاقبتش برای مردم روستا چی می شود؟ زندگی ما به دهقانی میگذره. من خیلی اسباقتی من هادی مالی ما خرابه. من بازار گرفتم. میره فربه میکنم. رقیب نوبتی تاجیکستان در بازی فوتبالی جام آسیا معلوم شد. اردن دسته عراق را شکست داد و روز 2 فوریه با تاجیکستان بازی خواهد کرد. منتخب فوتبال تاجیکستان با شکست دادن تیم امارات متحده عرب در قطار 8 دسته بهترین آسیا قرار گرفته است. دهها مخلص برای هواداری به قطر رفتند و صدها کسی دیگر در داخل کشور این بازی را تماشا کردند. رقابت منتخب تاجیکستان چگونه توجه بسیاری ها را جلب کرد و شانس فوتبال بازان تاجیک در بازی بعدی چقدر است؟ همکارم مولا رجب یوسفی و امیر ایسایف دیشب همراه با مخلصان این بازی را تماشا کردند. شب 28 ژانویه مخلصان فوتبال در تاجیکستان خواب نداشتند. منتخب تاجیکستان بار اول در مرحله نهایی قهرمانی آسیا اشتراک کرد. بازی با تیم امارات متحده عرب آسان نبود، به خصوص این لحظه که تقدیر بازی حل شد. برای تماشای بازی منتخب‌های تاجیکستان و امارات متحده عرب مخلصان گروه در قهوه‌خانه و کینوتئاترهای دوشنبه جمع شده بودند. مهاجران تاجیک در انگلیس هم برای مخلصی تیم منتخب در نزد تلویزیون نشستند. اینجا مخلصان در خوجند بعد غلبه تیم منتخب سرودخوانی دارند. گروهی از مخلصان با پرواز چارتری از دوشنبه به قطر رفتند تا از تیم منتخب هواداری کنند. این نوا را یک کاربر رادیوی آزادی فرستاده است. بازی منتخب‌های تاجیکستان و امارات متحده عرب جالب و پرشدت گذشت. لحظه‌های گلزنی زیاد بود، به خصوص برای فوتبال بازان تاجیک. اما وقتی اساسی و علاوگی بازی با حساب مساوی 1-1 انجام شد. فوتبال بازان تاجیک توانستند در ضربه‌های 11 متری یا پنالتی غالب شوند. برخی مخلصان فوتبال را یک راه متحد کردن مردم می‌دانند. دیگر فوتبال یک بازی هست که اندیشه‌های گوناگونی که در دیگر سمت‌های هستند اون هم میمونه به جای خود، به اندیشه خود، در نقطه خود، ولی فوتبال یک وحدت بسیار خوبی را به هم میاره. منتخب فوتبال تاجیکستان روز 2 فوریه با غالب جفت عراق اردن بازی می‌کند. متخصصان فوتبال میگویند اگر عراق رقیب تاجیکستان شود کار مشکل تر خواهد شد. برخی ها تا همین جای کار، یعنی تا به مرحله 1/4 فینال رسیدن فوتبال بازان تاجیک را در قهرمانی آسیا یک افسانه می‌دانند، ولی این پیروزی انتظاری و طلب از دسته فوتبال را به مراتب بیشتر نیز کرده است. مولا رجب یوسفی، امیر ایسایف، شهلای عبدالله، آزادی دوشنبه. در روز بازی تیم ملی تاجیکستان یک هواپیمای مخصوص گروهی از هواداران فوتبال را از دوشنبه به قطر برد، ولی خواهشمندان زیاد دیگر پشت دروازه ماندند و نتوانستند به دوحه بروند. خبرنگار رادیو آزادی که در دوحه حضور داشت با این مخلصان صحبت کرد و نظرشان را درباره تیم ملی تاجیکستان و بازی دیروزه پرسید. ما مخلصی فوتبالیم، ما تشنگانی گلیم، تاجیکستان یگانه، دنیا همه میدونه. Когда приехали? Да. Специально на матч поболеть? На матч. Сын играет.
Сын играет? Вау, Да. какой игрок? 25-й. 25-й, фамилия, имя? Хамракулов Нуридин. А, защитник, да? Нападающий, который гол дал второй. ما برای مخلصی با دولت قطر اومدیم با امیدی که غلبه میکنیم دیگه چی گویم برای کماندا مخلصی میکنیم یکون گپی زیاد ندارم تاجیکستان با پیش ما برای اومدیم که غلبه شود تاجیکستان امروز ان شاء الله. وقتی که شنیدیم که تاجیکستان مثلا ما میدونستیم که بازی دارد وقتی فروش چیپتا سر شد در 2 ساعت تمام بلیط ها تمام شدن و دوستان من نتونستن که به بازی بیان. با تاجیکستان موفقیت میخواهم и иншаллах сегодня мы победим. Да, спасибо. Бапеш. Таджикистан Бапеш, да. Where are you from, guys? I'm from Syria and here from Jordan. Jordan? Yeah. And you came here with Tajik flags, yeah? Yes, Tajikistan. Why? We love Tajikistan. Yeah. We love like yeah. the country. In my heart, always in my heart, Tajikistan. For what? For I love the people. The people, Yeah. they're very nice. The nature is also very beautiful. Yeah. I hope to visit it one day. One day. نوابسته از باخت بکنه تاجیکستان برد بکنه ما همه وقت تیم منتخب تاجیکستان رو دستگیری میکنیم ما از بچه‌ها 100% راضییم و ما یک حالتی تاریخی است که یکم است که جام کماندای ما در جام آسیا میبراید ما بسیار میفخریم با کماندای خودمون که یکمین بار است نوابسته از که ما بای میتیم یا که میبریم ما با کماندای تاجیکستان فخر میکنیم تاجیکستان با پیش Thank you, thank you. Thank you. Good luck. برنامه را با گزارشی از دوشنبه ادامه می‌دهیم. رئیس کمیته تلویزیون و رادیوی تاجیکستان گفته است که می‌خواهد برنامه‌های تنقیدی در تلویزیون‌های دولتی بیشتر شود. نوریدین سعید روز 29 ینور در خطاب به زیردستانش گفت از تنقید کردن نترسند. سال‌هاست رسانه‌های دولتی را برای پخش گزارش‌های توصیفی و رسانه‌ای نکردن مشکلات جامعه تنقید می‌کنند. علیشیر ظریفی و امیر ایسایف گزارش دارند. کار به کمبودی نمی‌شود بازم کمبودی هم هستند همتون می‌دونید. رئیس کمیته تلویزیون و رادیوی تاجیکستان می‌خواهد برنامه‌های تنقیدی در تلویزیون‌های دولتی بیشتر شود. نوریدین سعید روز 29 ینور هنگام نشست خبری نهاد زیر رهبریش این نکته را بیان داشت. برنامه‌های تنقیدی را بیشتر کردن در کار از تنقید ترسیدن در کار نیست. نوریدین سعید دقیقاً نگفت که حالا شبکه‌های تلویزیونی کدام برنامه‌های تنقیدی دارند و منظورش از بیشتر کردن چنین برنامه‌ها چیست. دعوت رئیس کمیته از زیردستانش برای زیاد کردن برنامه‌های تنقیدی در حالی است که بعضی کارشناسان بر این نظرند که تلویزیون‌های دولتی بیشتر به تشویقات و ترغیبات مشغولند. متاسفانه سوهای زیاد شبکه‌های خیلی زیاد از بودجه دولتی مبلغ‌گذاری میشن و پیدا میشوند و در اکثر موارد اکثر موادهایی که مثل ما میبینیم تحریر اصلا خیلی کم میبینیم و بیشتر ترغیباتی و تشویقاتی هستند از دکترهای گوناگون. این با اون مضمون است که وقتی که ترغیب و تشویق است که این ژورنالیستیکا نیست. ژورنالیستیکا این رسالتش هم همین است که مسئله گذاری کند، تحلیل کند، تنقید کند و کمبودی توجه ساختارها و مردم با آنها روانه کند. محتوای برنامه‌های تلویزیون‌های دولتی کشور در گذشته نیز بارها مورد انتقاد قرار گرفتند. رئیس کمیته تلویزیون و رادیو از کار تلویزیون‌های دولتی بیشتر توصیف کرد. ساکنان در این باره نظری گوناگون دارند. که در نظر هر خیلی در نظر من که چه جولی بلی شاوکوار در کانال‌های خارجی بسیارتر چند تاجیکستانی مونده. بعد سبب دیگه‌اش که رکلام‌ها بسیارتر در کانال‌های تاجیکستانی مونده. از این سبب خیلی بسیارتر کانال‌های خارجی تماشا می‌کنم. خیلی برنامه‌ای که دل به یادم خاطرم با موندگی باشد اگر نیست. من همین شبکه‌های تاجیکستان مثل رقم به یک است اونجا زیاد تماشا میکنم تاجیکستان بعد من این شاهنواز است اونجا سفینه تماشا میکنم کنسرتاشو گوش میکنم دیگر نه خیلی دیگر برنامه گوش نمیکنم.
дар тоҷикистон 15 шабакаи телевизиони давлатӣ ва 18 телевизиони хусусӣ амал мекунад. шабакаҳои давлатӣ аз имкониятҳои калон бархурдоранд ва дар аксар минтақаҳо дастрасанд. мунтақидон мегӯянд телевизионҳои давлатӣ ки аз ҳисоби андози мардум кор мекунанд, танҳо ба таърифу тавсифи ҳукумат машғуланд ва аз инъикоси мавзӯъҳои муҳим худдорӣ меварзанд. шаҳрдории душанбе аз сокинони деҳоте ки 2 сол пеш ба қаламрави пойтахт шомил шуда буданд хостааст ки ҳар чиз зудтар ба чорводорию паррандапарварӣ поён диҳанд. сокинони ин рӯстаҳое ки қаблан аз ноҳияи рӯдакӣ буданд мегӯянд агар аз ин кор даст кашанд бе ягон манбаи даромад мемонанд. иршод сулаймонӣ ва амир исоев ба суроғи чанде аз ин сокинон рафтанд ва гузориши онҳоро мебинем. талабдори шаҳрем, ҳамин шароити шаҳр боша, автобус шатия, садик шатия, мана шароити шаҳр да боша, мо розио мусуркошона суғус кунан, автобус гарда, мо да гӯмон чӣ дар кор. нуралӣ садуллоев 240 сомонӣ нафақа мегирад ва мегӯяд ки агар аз парвариши говҳояш даст кашад, писараш маҷбур аст кӯдаконро партояду ба Русия равад. соли 2021 наздик ба 70 деҳаи ноҳияи рӯдакӣ ба шаҳри душанбе ҳамроҳ карда шуданд. акнун аз рӯи меъёрҳои зиндагии шаҳрӣ дигар ҳаққи чорводориро надоранд. рустами эмомалӣ ҳамноми шаҳрдори душанбе ва бошандаи яке аз чунин деҳаҳо бо дархосте ба раиси шаҳр муроҷиат кард, чун нозирони минтақаӣ мехоҳанд ӯро барои чорводорӣ ҷазо диҳанд. муҳтарам рустами эмомалӣ, ман худум рустами эмомалӣ ашуралифзода. ман як бачаи деҳқон, зиндагимон ба деҳқонӣ мегзара. ман хеле асбоқати ман ҳоди моли мо харобай, ман бозор гирифтам, ира фарбе мекунам, аввалаш худо кор мефармонем, истифода мебарем, бо бозорда бо мефурӯшем меравам. ғайри асб моли майда дорам. 30 та моли майдаи бонӣ кадагӣ дорам. абдуҷамил холов раиси маҳаллаи озодии занон мегӯяд ки нозирони минтақаӣ омада мардумро огоҳ карданд. хона ба хона гашта гӯё огоҳ карданд ки шумо 2 сол пеш огоҳ шуда будед. ина бо як бори дига огоҳ кардистанд ки ҳамин мола бояд баровардан дар кор. вай сурок буд шуда ки мо наметавонем шуморо моҳлат диҳем. сокини дигари ин деҳа али маҳмад солиев умедвор аст ки то мутобиқ шудани зиндагиашон ба шароити шаҳр ба онҳо иҷозаи идомаи чорводориро медиҳанд, зеро шароит инро тақозо мекунад. нарх наво налогу патент манё одами шаҳр гузаштагӣ, дар бораи зиндагимон одами қишлоқ. ҳозир мо тапакалов мекунем, кумаралов мекунем, хонаҳомонро ба чӣ гар мекунем, на ки дар ноҳияи рӯдакӣ ма 70-80 сум налоги хона месупоридем, 500-600 сум месупорем. бинобар қонуни мақоми пойтахти тоҷикистон, касоне ки дар ҳавлии худ чорво мепарваранд аз 500 то 1000 сомонӣ ҷарима мешаванд. аммо ҳамин қонун истисное низ дорад ки чорводорӣ дар ҳудуди пойтахти ҷумҳурии тоҷикистон ба ғайр аз минтақаҳое ки бо қарори маҷлиси вакилони халқи шаҳри душанбе муайян гардидаанд манъ аст. ҳоло бошандагони маҳаллаҳои тозавуруд ки шуморашон кам нест ба ин моҷаро рӯбарӯ шуданд. танҳо ба ноҳияи сино 32 деҳа бо наздик ба 9000 ҷамъият пайвастанд ки 659 ҳектор замин ва 78 ҳектор боғу токзор доранд. сели вайронгар бомдоди 29 январ бар роҳу кишзорҳои сокинони чанд деҳа дар ноҳияи Панҷ зарар расондааст. сокинони рӯстаҳои Отчапар, 10-солагии Ваҳдат ва Қушқияи ноҳия бо фиристодани навор ба Радиои Озодӣ гуфтанд ки борони зиёди шаби гузашта сабаби обхезӣ ва зери гил мондани роҳу кишзорҳояшон шуд. дар ҳукумати ноҳияи Панҷ гуфтанд ки бештар аз ҳама кишзорҳои гандум ва картошка осеб дидааст ва ҳоло зарари расида аз фалокати табииро ҳисоб мекунанд. дар тоҷикистон селу обхезӣ дар моҳи январ камсобиқа аст ва ҳоло ин сели ғайриодиро аломате аз тағйири иқлим медонанд. сипос ки моро то охир ҳамроҳӣ кардед ба сомонаи Радиои Озодӣ ва саҳифаҳои мо дар фейсбуку телеграм, ютубу инстаграм ва тиктоку одноклассники ворид шавед. онҷо ҳар соат хабарҳои нав нашр мешаванд. то барномаҳои дигар худо нигаҳдори шумо бошад ва бо мо буданро фаромӯш накунед.